يار ماڻهن ٻنيون پوکائي ڇڏيون سڀ. يار آئون به ٽريڪٽر هڻائي آ پر پئسا کڻي ويو ڪامران. هاڻي هو واپس ڏئي ئي ڪونه ٿو. هاڻ ڇا ۾ آئون هڻائي آ ٽريڪٽر ٻني رهجي وئي ماڻهن ٻنيون پوکائي ڇڏيون سڀ. آئون اڃا ٿو پيو لوڻا هڻان هاڻي هيڏانهن هوڏانهن. هاڻ ٿورا پئسا به ڪونه 50,000 کنيائين. هاڻ ڪارڊ به ڪونه ٿو کڻي ڇا ڪريونس. هاڻ بابا هن کي جتي مليو ان کي پئسا هونئن ئي ويا. باٺا ته ٻه ٽي آئون به ڏئي ڇڏيندوسينس باقي پوء پئسا کڻي منهنجا نه ملن ته نه ملن. يار ڇا ڪيون ڪيئن ڇڏايون جان ڪٿان آڻيان ايترا پئسا ڦاسي وياسين يار روز روز جي طعنن مهڻن ته دل کي مايوس ڪري ڇڏيو آهي. ڇا آهي ڇا تي پريشان آهين؟ بس يار نه پڇ جمالي اصل ۾ يار اهو ڏاڏو ڪونهي اهو علي بخش ها. ان جا 50,000 رپيا آهن سو 50,000 رپيا ٿين ڪونه ٿا روز روز هو مونکي موتمار ڌمڪيون ٿو ڏي چئي ٿو ته آئون توکي ماري ڇڏيندس توکي آئون مار ڏيندس هاڻي آئون ڇا ڪيان ٻلي اهڙو ڪو طريقو ٻڌاء ائين يا پئسا ڪٿي هٿ ڪري ڏي ته آئون جان ته ڇڏايان. يار تون به پريشان آهين ڏاڏي کي به پئسا کپن هڪڙو طريقو آهي. ڪهڙو طريقو آ؟ 1000 رپيا اٿئي تو وٽ؟ ها آهي. مسئلو حل آ. 1000 رپئي ۾؟ 1000 رپئي ۾. 1000 رپيا ته آهي هاڻي ئي ڪڍان ٿو. هاڻي ڳالهه ٻڌ. ها. هي 1000 رپيا آهي. ٺيڪ آ. 50 ٻيو ڏي. 50؟ ها. هي 50. هي گهڻا ٿي ويا؟ 1050. 1050 ٿي ويا. ڏاڏي جا آهن 50,000. ها. بابا ڏاڏي کي پهرين ڏجانء 50. صحيح آ. چوها 50. چوندو 50. 50. هي ٿي ويو 1000. ها. 50,000. 50,000. 50,000 ٿي ويو پورو. واهه يار واهه. هن جو ڳالهه ختم قرض به لهي ويو. تنهنجي به جان ڇٽي، ڏاڏو به خوش ٿي ويندو. وڏو ڳالهه، وڏو دماغ آ تنهنجو. پوء هاڻي ئي آئون وڃان ٿو اهي جان ڇڏائي ٿو اچان. بس ڏئي جان ڇڏائي اچ. سٺي ڳالهه، مهرباني يار. نه نه ڳالهه ئي ناهي يار، مان پريشان بيٺو آهيان. يار نياري نياري ٿڪو آهيان، اڄ ته هي لڀي ئي ڪونه ٿو. هونء ته روز روز تنگ ڪندو آ ته پئسا ڏي پئسا ڏي، اڄ جڏهن جڳاڙ ٺاهيو آ جان ڇڏائڻ جو ان ٽائيم لڀي ئي ڪونه ٿو. ڇا ڪيان، هوندو هتي ڪٿي آسي پاسي ۾. يار هاڻ ڇا ڪريان پئسا ملن ته ٽريڪٽر هڻارايان ٻنيء ۾ هاڻ ڪيئن ڪريان پئسا ملن ڪون ٿا. اسلام عليڪم. وعليڪم السلام. اي بابا توکي ته مون آسمان ۾ ڳوليو تون ته زمين تي اچي اچي وئين. آئون تنهنجي ڳولا ڪري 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 ٿڪجي پيس. اڙي واه ڀائي واه تون اڄ مليو هئين زوري اچي مليو هئين پئسا منهنجا کڻي ڀڄي ويو هئين تنهن کان پوء مون کي ڪونه ڏسيو هئين. يار اصل ۾ پئسا هاڻ پنهنجا ورهايل ٿوري آهن. ورهايل ڪونهن منهنجا پئسا هتي رکي پوء اٿي. صبر ڪر صبر ڪر. صبر وبر ڪونهي پئسا ايترا ڏي. بابا ٿڌو ٿڌو ٿي نه ٿڌو. بابا ڏس مون کي چيڪ ڪر ٿڌو آهي يا گرم بخار ته ڪونهي. اهو ته مسئلو ناهي پر سڪون سان ٻيو طبيعت سڻا خوش آهين خير. خوش خوش نه هوندس ته پوء ڇا پئسا ئي کڻي ويا ڪيڏا خوش آهي ها نه پئسا کڻي ويا خوش آهي ها. اڄوڪي ڏينهن ۾ مون توکي ڪيترو ڳوليو آهي. ڇو ڳوليائين؟ وري مون وٽ پئسو ٻئسو آهي ڪونه؟ بابا پئسا کڻڻ ٿوري آيو آهيان، پئسا تنهنجا 50,000 ڏيڻ آيو آهيان. اري واهه ڙي واهه واهه ڙي واهه، چانهه لاء پيئندي مهرباني تو جون. بابا چانهه ته گهرائي نه پيئون نه تون. ها ججي توکي چانهه ججي. گهرائي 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 هوٽل واري کي چيس. بابا دو چانهه لاء. يار چانهه ته ڪونه آئي. چانهه اچي وئي اچي وئي اچي وئي. ٺيڪ آ ٺيڪ آ. ها. چانهه ته زبردست هئي. يار چانهه ته ڀلي هئي نه هاڻي پئسا مون کي ته ڀلي ٽريڪٽر ويڪٽر هڻائي آ مهرباني ڪر. تنهنجا گهڻا؟ 50,000. 50,000 ڏيان ٿو ٺيڪ آ. ها صحيح. هي گهڻا آهن؟ هي 50. هي گهڻا آهن؟ هي 1000. 50,000. تنهنجا 50,000. 50,000 مون ڏيئي ڇڏيا آهن. پنهنجي يارو ياري آ. اري بابا چريو تو مونکي ٺاهين جا واجهي تو رڳو ڪا تون ڀائي دا چريو يا بتال يار هزار ۽ 50 ري تو ڀائي 50,000 نارائي تو. نه نه ائين نه آهي. تون ڀائي رڳو چريو ئي ڇو ها 50,000 ري 50,000 يڪا 100,000 تو ٺاهي تو. سمجهو جي ڇا پئسي سان پئسا جو پئسا منهنجا ڏس. 1000 50 50,000 رهن ٿا وري جو ڀڄي پئسا هاڻ ته ماري ڇڏي هاڻ پئسا نه ڏنئي. ماڻهوء جي ڪا حالت لڳي پئي جي 1000 50 ڏئي 50,000 لٿا ڪا هيء به ڪا ههڙا به ڏسو ماڻهو ڪي ڪي آهن جو ماڻهوء کي واهين پيا ملن جيئرن کي پيا واهين انڌن کي پيا واهين هاڻ ڇا ڪريون آئون ته هڪ پوڙهو ماڻهو هڪ اکين سان گهٽ ڏسان. ڇا ڪريون يار هاڻي هي. 1050 نه 50,000 ويا. 1050 ته ٽريڪٽر جي ڪڪ به ڪونه لڳندي. هاڻ ته مري ويا نه ڪو پئسو نه ڪو پنجوڙ کي ٻنيون رهيون پين سڀ ههڙا ماڻهو آهن سي ڦري روانا ٿي ويا. الو بچي ويس بچي ويس شڪر ٿيو بچي ويس. اڙي جمالي تنهنجي ڪا ماني وڃي مون کي پادر هڻايائين.